فراقنا وانتهى بعدك صار وصال. نعطي صبرا نأخذ أجرا، والله يرانا ويسمعنا. نغفر زلا نوصل أهلا، لأن رمضان يجمعنا، لأن رمضان يجمعنا. الله اكبر. ها ماما، شنو الباب جاي عندك؟ ماكو شيء. شنو؟ الله اكبر. شنو ماما؟ شنو جدر على النار؟ شنو غلطتين؟ يابا ماكو شيء، ماكو شيء. شنو؟ الله اكبر، الله اكبر، الله اكبر، الله اكبر. يابا شكو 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 شكو. الله اكبر، الله اكبر. شنو اخوي قاعد؟ والله نايم، والله نايم، بس نايم. شكو يابا؟ انت مطي ما تفتهم، مطي بس قل لي ما تفتهم. صار لي ساعه قل لك ايش على التلفزيون مسلسل بدت، ايش على التلفزيون مسلسل بدت.